حق اللہ حق، حق اللہ حق۔ اکڑ بکڑ بمبے بو، اکڑ بکڑ بمبے بو، اکڑ بکڑ بمبے بو، حق اللہ حق۔ شاباش ٻچہ، چنڳا ہتھ لا، ہتھ لا، چنڳا۔ ٹھیک ہے مرشد۔ ہاں، بابا خوش ہے۔ بابے دی خدمت کیتی کرو۔ بالکل۔ ٻچہ، اے کون ہے؟ جی مرشد۔ اے ٻچہ کون ہے؟ مرشد، اے آپ میرا ہمسایہ ہے۔ تیرا ہمسایہ ہے؟ جی ہاں۔ ٻچہ خیر ہو، کیویں آوݨ تھئے؟ حیاتی ہووی۔ بڑا تہاݙا ناں سُݨے، بڑے دوروں آیاں، ٻہوں پریشان ہاں، میݙے مسئلے دا کوئی حل کروا۔ ٻچہ ناں تاں ٻہوں ہے۔ ٻہوں پریشان ہاں میں بابا جی، ٻہوں پریشان۔ چلو، ایں در تے جیڑھا وی آیا نا ٻچہ، اڄ تک خالی نہیں ڳیا۔ توں پریشان نہیں تھیوݨا۔ تیرا مسئلہ ہی حل تھی ویسی۔ حق اللہ۔ بابا جی، بڑی پریشانی ہے یار۔ حکم ٻچہ، حکم، مسئلہ ݙس توں۔ صحیح، میݙی رن ہر ویلے میݙے نال لڑدی رہ ویندی ہے۔ اوں توں بعد نکی نکی ڳالھ توں میݙے نال بھڑدی ہے۔ ہر کوں سر تے چائی کھڑی ہے۔ کوئی ݙیو ہا پھوکا شوکا، کوئی دم، کوئی تویت ݙیو ہا جیندے نال مسئلہ حل تھی ونڄے۔ بابے سب سمجھ ڳئے۔ توں آکھݨا چاہنے ذال تیری دا منہ بند کر ݙتا ونڄے۔ جی، جی۔ تیرے نال بلا وجہ نہ لڑے۔ بالکل۔ نکی نکی ڳالھ تے پچھے۔ کوئی مسئلہ کیا نہیں۔ اے بابا کت کیتے ٻیٹھے؟ بابا سب ٹھیک کر ݙیسی۔ فیس بابے دی ݙیو ول، پیسے لڳسن۔ کم پکا کریسو؟ کم پکا ہوسی، ٹینشن نہیں گھنݨی۔ چوکھی فیس ہے؟ 10,000 ٻچہ، 10,000۔ اپݨا بندہ ہے، کجھ رعایت کر ݙیو۔ کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں، اپݨا ٻال ہے۔ جی ہاں۔ کوئی مسئلہ کیا نہیں۔ جیڑھے ہن ݙے چا ٻچہ۔ ٹھیک ہے۔ انشاءاللہ تہاݙا کم تھی ویسی بھائی جان۔ تویت تاں ݙیو چا پئے سئیں۔ ٻچہ میں تیکوں تویت لکھ ݙینا۔ تویت لکھ ݙیو۔ پریشان نہیں تھیوݨا، صبر کر۔ حق اللہ حق۔ یار میں تیکوں تویت لکھ ݙینا۔ اگر ذال تیری دا پکا پکا منہ بند تھی ڳیا، ول ایکوں چھوڑ۔ توں گھر کھیر the glass بھر تے رکھینے، اتوں کیڑڑی آ تے کھیر ڈھے پوندی ہے۔ ذال تیری ݙیہدی کھڑی ہوندی ہے۔ او تے کیویں ݙیسی، اوندا تاں منہ ہی بند ہوسی۔ توں او کھیر پی چھوڑینے۔ توں کھیر پیسیں، توں مر ڳیوں ول۔ ایکوں چھوڑ۔ توں ذال کوں گھن تے پڄ وینے ڈاکٹر کول۔ ڈاکٹر صاحب، ایندا منہ بند ہے، ایندا آپریشن کرو۔ ڈاکٹر تیݙے کنوں منگ گھندے 70,000۔ گھر تیݙے ہک منجھ کھڑی ہے، او توں ویچ کے ڈاکٹر کوں آ ݙینے۔ ایکوں چھوڑ، ڈاکٹر آپریشن کرواوݨ توں پہلے تیݙے کنوں لکھوا ڳئے، آپریشن کرݨ توں پہلے مریض فوت تھی ڳیا، میݙی ذمہ واری کائنی۔ کیا کریسیں توں؟ ایکوں چھوڑ، ڈاکٹر دی ہک اکھ کاڑی ہے، آپریشن کریندے، آپریشن اوندے کنوں غلط تھی ویندے، اے ڳلے دی رڳ کٹی ویندی، ول توں کیا کریسیں؟ ایکوں چھوڑ، تیݙے سس سوہرے آ تے تیݙے اتے تے تیݙے پیو ماء اتے پرچہ کروا ݙیندے۔ تیݙا پیو ماء ڈھکیج ویسی، توں وی ڈھکیج ویسیں، ول کیا بݨسی؟ ایکوں چھوڑ۔ توں اکدیں سویرے کہیں رشتہ دار کوں آہدیں، سئیں، میݙا مکان ویچو چا، میݙے ڈھانڈے ویچو چا، میݙا سارا کجھ ویچ ݙیو، میکوں تھاݨے آلے کنوں چھڑواؤ۔ تاں ول میں تویت لکھدا پیاں، ٹھیک ہے؟ اے ذال کوں آندے پلا ݙیویں۔ اے ݙیکھو، پیر سئیں، میکوں اے تویت نہیں چاہیدا، میں اے تویت نہیں گھندا۔ میݙی رن ایویں ٹھیک تھی ویسی، جیڑھی کوئی اچ بلارا تھیسی، ایویں ٹھیک تھی ویسی، کوئی مسئلہ نہیں۔ تویت میں اے تہاݙا نہیں گھندا۔ ٻچہ، میں فیس گھدی ٻیٹھاں، میں تویت ݙیساں۔ اے فیس میں تہاکوں پُنی، تساں ڄاݨو، تہاݙا کم ڄاݨے۔ میں تویت گھدی ونڄ، تیݙا فائدہ ہے۔ نہ پیر سئیں، نہ۔ او پتر، تیݙا فائدہ ہے، او گھدی ونڄ تویت۔ نہیں پیر۔ او ٻچہ، گھدی ونڄ، فائدہ ہے تیݙا۔ پیر سئیں، ایں حالات نال میکوں نہیں تویت دی لوڑ۔ میں ایسا ایویں ٹھیک ہاں۔ بھالا ٻول ٻلارا تھی ویندا۔ تیݙے تویت نال ایویں ٹھیک ہاں۔ خدا حافظ۔